شمارا وتی دگہ بلاگے مرچی وش اتک کناں۔ من مرچی استیں ہمبورگ ءِ یک لائبریری اتکگاں۔ لائبریری ءَ منا لہتے کار استیں، من استیں وتی اسکول ءِ تھیسس ءَ جوڑ کنگاں۔ تھیسس ءِ واستہ منا پنچ کتاب ضرورت ایں۔ ما گوں شمارا مرچی ہمبورگ ءِ لائبریری ءَ کمے بس پیش دیاں۔ زیادہ من پیش داشتے نہ کناں، پرچا مردم ادا سک باز آں او منا خاموش بیگی۔ ما یک کنڈے درگیتکا کہ اودا انچو باز مردم مباں۔ مرچی منا وتی سہیلی پدا گون ایں۔ سہیلی۔ ما گوں شمارا بس اشی کمے سسٹم ءَ سمجھیناں کہ ادا لائبریری چتو اللہ، ما ملک ءَ کدی لائبریری نہ شتگاں، کدی ضرورت بھی نہ کپتا، بلے ما شمارا گوشاں ادا چتو فنکشن کا۔ نارملی شما استیں ادا کائیتاں وتی کتاب ءَ سرچ کنتاں کہ شمارا ادا کمپیوٹر ہوں رسنتے، کمپیوٹر سرا شما سرچ کت کنتاں کہ شمارا کتاب کجام ضرورت ایں، ہما کتاب شما ادا وتی جندے کمپیوٹر استیں، آئی توکا شما استیں، آئی نام ءَ لکھتاں کتابے، او کتابے پدا شمارا یک انفارمیشن دنتے سائیڈ ءَ کہ کتاب اویلیبل ایں نا، اگر اویلیبل ایں، آن لائن اویلیبل ایں یا ہارڈ کور ءِ توکا اویلیبل ایں، ہارڈ کور ءِ۔ اگر ہارڈ کور ءِ توکا اویلیبل ایں، گڑا ادا اویلیبل ایں یا دگہ جاگہ اویلیبل ایں۔ بزاں تر شمارا ہرچ انفارمیشن دنتی، آ انفارمیشن ءِ توکا یک مزنیں کی انفارمیشن ہمشیں کہ اے استیں وتی یک کوڈ دینت شمارا، کوڈ استیں کتاب انچو اے سائیڈ ءَ لکھتا۔ اے ادا مقصد ہمشیں کہ ادا کتاب ءِ وتی جندے نمبر لکھتا و پدا را لکھتا کہ کجام استیں فلور ءَ، کجام جاگہ ءَ، بزاں ہسٹری کتابے، پالیٹکس کتابے، چی کتابے، اے من چو یک ایگزامپل زرتا۔ اے بزاں کوڈ شمارا گوشی کجام را ءَ روگی ایں، کجام فلور ءَ روگی ایں و کجام جاگہ ءَ بزاں ایری۔ تو شما جب ایشی زیرتا، پدا شما رویتاں چیک ان کنگا، تو پدا وتی یک کارڈے ترا استیں، کسٹمر کارڈے بزاں، یہ توکا تئی سجی سبسکرپشن وغیرہ مانا، تو کتاب شما یہ دیتا، پدا اسکین کنتی، شمارا دنتی، بزاں کہ شما وام زیرتی۔ چوش نہیں کہ شما پورا کتاب وتی کنتا، چوش نہیں۔ پدا واپس دیگی تقریباً کمے باز روچ رند، ترا تقریباً ہفتگے دو ہفتگ تک ترا واپس دیگی۔ سو، ما شمارا کمے باز ندارگاں پیش دیاں لائبریری، بلے پرچا کہ پرائیویسی دارگی، ما انچو زیادہ پیش داشت نہ کناں۔ بلے یا کسانیں جلکے لائبریری جرمنانی کہ، بلے اشانی کرا ہرچ نمونے کتاب شمارا رست کنتے و پدا ہرچ میتگا لائبریری ہستیں۔ So that is good. ونزنا ہستیں بلے اسا کوانی تو ما ادا اتکگیں۔ شما ملک ءَ استیں تازہ امب ورتہ، مارا تازہ امب ادا نصیب ءَ نئیں، گڑا ما استیں ہشکیں امب زرتہ، مرچی ٹرائی کناں۔ وش آں، شر آں، ہراب نیاں۔ سچین چی خرابیں چیز جرمنی ہمشی سردی ءَ اور انچو مردم کانا ہچ کنگی حالت نہ بی۔ ابھی من مطلب سمجھ کار نہ کن کہ چیا بنے۔ مطلب کرنا کیا چاہتے ہو؟ چے کرنا لوٹو؟ What do they want to achieve? مئے خزانہ بالکل اے پورے جاگہ نا مارکیٹ ءَ کدی بقول مردمانی کا میگی آنی واسطے آں۔ نمونہ نمونہ میگی۔ ایمان جان، I miss you. تو ادا بیت کہ من گو ترا ادا کاراں، جب تو ہمبورگ کائے، نیکسٹ ٹائم کائے، گڑا ترا کاراں۔ ادا نمونہ نمونہ چیزاں۔ What do you want? Dumplings. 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 Okay, let's get some dumplings. اے گپ ءَ کدی ایمان سرپد بی یا ما کہ کے ڈرامہ چاراں، آ سرپد باں کہ ادا ما استیں انی وتی واسطہ جنتی اتکگاں۔ مارا خبر نہیں۔ او ہو ہو، میں کا چیز زرتا۔ ادا ہوں شمارا شان مسالہ رسیتے۔ ٹھیک ہے۔ She's going. Bye. Bye bye. مالو انچو سرد موسم، بلے ہور رند روچ درتا۔ نی انچو سرد نہ۔ ما ہمشی پہ ناؤں دوتا۔ دیم پہ لوگانی۔ مرچی موسم چو وش ہے، سوری سک سرد ہے۔ بلے خیر، ما ہمشی روگا لوگا۔ ما مرچی وتی ویلاگ ہمدا ہلاس کناں، انشاءاللہ پدا ملاقات بی۔ مرچی ما شمارا کمے باز ہمبرگ ءِ لائبریری پیش داریں، تو امید کناں شمارا دوست بیت۔ پلیز منا سپورٹ بکنے، وتی فیملی کو شیئر بکنے منی ویلاگاں، سبسکرائب بکنے چینل ءَ۔ انشاءاللہ گڑا پدا ملاقات بی۔ وشے، سلامت باتے۔ ما ہمینچو سامان زرتہ، اے بیگ اوں بند نہ بیگے۔